Torches نتاع حاسي رمل يضووها في برية تولي نار جهارا، في الليل يضووها les torches نتاع حاسي رمل. كيفاش ما عندناش الحق نخدموا في شركات وطنيه؟ تروح الورقله، تروح لاي ولاية واحدة اخرى في الجنوب، عندهم نسبه كبيرة يدخلوا في الشركات الوطنيه. غردايه وفي بريان محقوره محقوره محقوره. ما كانش حتى offre جانا في 10 سنين، في 20 سنه، ما كانش حتى offre في شركات وطنيه. يتفكروا باللي كاينه واحد البلديه، دائرة عيطوا لها بريان اللي تابعه الغردايه. كاين دائرات تابعين الغردايه، يعطوا الغردايه، يمدوا المتليلي، يمدوا بلايص واحدة. بريان محقوره، ماناش عارفين est-ce que نبدلوا نرجعوها للغواط، نرجعوها للورقله. في بريان محقوره تابعه للغربيه غردايه وصحراء محقوره. Les torches تاع حاسي رمل هنا الدور في الصحراء تاع اللي تابعه على غرب بريان كاع فيها المؤسسات الوطنيه، l'ONAFOR، l'ENTP. تخرج même pas 5 كيلو تلقى ثلاث صوانط، اربع صوانط من الصح. عمري ما دخلونا منا من bureau main d'œuvre. ما نعرفوا راهم يبعثوا les offres لهنايا، ما مش يعيطوا لنا. ما نعرفوا من الشركات الوطنيه، ما مش يحوسوا على غاشي تاع برية. من الصح حنايا ماذا بينا يتفكرونا كيما تفكروا ولايات واحد اخرين. ماذا بينا يشوفوا لينا حنا ثاني. راه عندنا الغاز، عندنا البترول تحت كرعينا، تحت ديارنا. خصو غير يجوا يحفرونا تحت. يقول لك ريب دارك باش نحفر لك sonde في وسط دارك. يا خويا احنا حاجة واحدة نتمناوها، يتفكرونا، ورانا شغل كيما يقولوا مظلومين مظلومين مظلومين. السلام عليكم. وراه بعيد ليه ليه. يلا تفضل. السلام عليكم خاوتي الشباب. هذا راه مهمش bureau main d'œuvre، هذا مش يخدم بخدمته المدير النايب وهاب. ما كانش يلبي مطالب الشباب البطال. هذا كاين شركات وطنية كيما la CNES، نفطال، سونلغاز، l'OPEG تاع جماعة الماء. اي شركة هنا ما كان شباب بريان ده ما عندوش الحق في هذه الشركات. علاه ماناش من ولاية غردايه؟ قولوا لنا. تروح حاسي رمل يقول لك ما عندكش الحق. عمورة هاي وراها اللي هنا تابعه داخله في تراب الريان، ما عندناش الحق فيها. فيها قداش شركه، GTP، GCP، سوناتراك، فيها اي كاع شركات. تروح للغردايه la CNES، ماكش من برا، ماكش من غردايه، ماكش من متليلي، ماكش من زلفان. على هذو عندهم الحق؟ بلديه بريان الشباب تاعها ما عندهاش الحق. اذا ما عندناش الحق قلنا ما عندناش الحق. حنا نحاول ما بيناش الشركة هذه تاع درجات هذه اللي نريكلاموا عليها. عندنا الحق في الشركات الوطنيه، عندنا الحق في الشركات الاجنبية اللي تحط هنا، وطنية اجنبيه، المهم يديروا لنا حل الشباب بطل هذا. والسلام عليكم. السلام عليكم. تفضل معنا. نعم اذا بغيتوا انتم. روح روح، خلينا نتمسخر. صحيح، روح هضر معنا. لا هذا نهضر نهضر. لا ما عرضوني. قالوا ودي خلينا ما نتمسخر. جيب لي الهي، جيب لي. إيه. يا شنو الحق؟ ولا حسنا الحق، الحق رانا هضرناه باش. وش هو؟ عندنا 2015. حتى شوية. السلام عليكم. راه عندي كارت هنا من 2015. كل مرة يقول لك راني نجدد لك، راني نجدد لك، مش عارف تجديد كيف داير. المرة الثانية جينا نجددوا قال لك عطيني غير اسمك نجدد لك، كيف داير مش عارف. ومن بعد كي تعطيه ال certificat والله يقول لك والو، ال certificat والو. رانا في نفس دائما المشكل، رانا في نفس العام دائما المشكل. كاع كنت نهضر معاهم راه عندهم ديبلوم. السلام عليكم. حاج. عائلة بسيطة خدام البلدية 2016، بس روحت البلدية كيف انا ما نعرفش اسمها. جيت انا قلت لها خطره صاحبي صار دائما. السلام عليكم. كاين مشكل راه في بريان. انا واش صار المشكل درك؟ سونلغاز ولات ملكيه. انا هذه اللي راني باغي نهضرها، انا هذه اللي راها قلبت لي ديني انا. سونلغاز ولات ملكيه، ثلاثة خاوه داخلين، حماية داخلين ثلاثة خاوه اربعة. السبيطارات كيف كيف. كاع المؤسسات. التاليه بعد عروض الخدام هي النظافة ولات ملكيه. كاين واحد ما عندوش القيمه، تروح تهضر معاه ما يقيمكش كاع وما يقراكش. كاين كيما هذا تاع bureau mandat تهضر معاه يقول لك ماهيش مشكل ماهيش مشكل. تلقى الكارطه نتاعي انا اصلا ما نهضر، ماهيش نهضر على نفسي، الكارطه تاعي انا التالية راه في 2018. كي تهضر درك مع المدير يقول لك ماهيش مشكل، راك في la liste، راك تطلع في la liste، ومن بعد كلي والو، كلي ما هضرنا والو. المشكل راه ولا راه فساد في بالريان، راه ولات وراثيه. هذه هي اللي نهضرها والسلام عليكم. المشكل هذا ينحوه لنا بعد تاع الوراثة هذا كاع ينحوه لنا، يخدموا زوله اللي تستاهل. لا ولا ان شاء الله نوصلوا ال message للسلطات، الوزاره، لاهل البلد، على كل حال للسلطات. احنا درك المشكل ماهيش في هذه اونواجيو، هذه المشكل نتاعنا هنايا. هذه البطالة راها رايحة وتكاثر علينا هنايا. كاينين جامعيين متخرجين وراهم قاضين الحيوط هنايا مساكن، ما عندهم عمل ما عندهم والو. ONAGEO هذه احنا عندنا خطره في 7 سنين 5 سنين تجينا خطره 8 شهور عام والله ما يبقاو تروح. بصح المشكل علينا نتاعنا هاو حصر من احنا عندنا هنايا même pas 50 كيلومتر ولا 40 كيلومتر. هاو عندك هنايا ما كانش يقول لك تروح يقول لك جيب لي ال résidence. احنا منين جينا؟ احنا رانا في بريان هنا. هاو عندك هنا التيوات نتاع البترول تاع حصر منها وفايت من هنا، يقول لك اخويا جيب لي ورقة سكنه. تهبط منا حاسي مسعود كذلك ورقله، يقول لك احنا ورا هذا الشباب مساكن. احنا لانها احنا رانا جايين نهضروا باسم هذا الشباب مساكن، شباب مشكل وراه. احنا عندنا شهادة ما فيها ان شاء الله. وكاينه ثاني كاينه نقطه، راهم يقول لك كبار السن ما يخدموش. كبير السن وين يروح دركا كيما يخدم؟ اخويا خدموا خدموا، كاين اللي يخدم على وليداته، كاين اللي يخدم على عائله، كاين المستقبل نتاعو. والسلام عليكم. شكرا. C'est bon, c'est bon. صلاح صلاح صلاح.